دروت و گلیں دراہبات و یقیناً مروچیگیں روچ جمعۃ المبارک روچ انت و اے روچ توکا، اے روچ مبارکبادی ہما شمارا دیں کہ اے یک انچیں روچے کہ تخلیق کائنات ہم ہمے روچا بوتا و اے دنیا ءِ ہلاسی ہم ہمے روچا بیت انت۔ مروچیگیں تاریخ 15 اپریل، 15 اپریل 2022 انت، رمضان المبارک ءِ 13 تاریخ انت و 13 رمضان المبارک مروچی بوتگ کہ دومی عشرہ مغفرت ءِ بزاں برجاہ انت و مئے شمئے سرا گوزگا انت۔ اور مروچی تربت و آئی کش و کراں دبوج ءِ وہد و پاس 15 اپریل ءَ کہ جمعۃ المبارک ءِ 7 بج و 13 منٹ انت و بانتگیں سحور 5 و 5 منٹ ءَ بند بیت انت۔ و اے سحور و دبوجانی جی، بجلی ءِ وجہ چہ آواز ءِ توکا کمکے چو نزوری ات، شر۔ جی ہاں۔ جاوید دستاں چوچوش کنگا انت، من زاناں شما چوچوش سرپد بے یا نہ بے، بلے بزاں انچو کنگا انت، دستاں وتی پرنچگا انت، انچو کہ لیمبو یک دگہ چیزے کہ پرنچے چو دستانا، اے حسابا کسے آ کار گرگا انت کہ بجلی ڈیم بوتاں۔ نو بجلی ڈیم بوتگاں، یقیناً آواز ءِ توکا خلل بیتیں اور آواز ءِ توکا خرابی ہم کیتیں۔ پہلے لوٹیں، گرماگ ءِ موسم کہ کیتیں، بجلیانی جہل و برزی، اے چیشن تے فلکچویشن ہستیں۔ منی دیما کتابے ہیریں، یک مبارکیں سوگاتے پہ واجہ قدیر واحد ءَ بزاں راہی کتا واجہ ابراہیم عابد ءَ کہ ما گوں دل ءِ جہلانکی واجہ منتواراں۔ او کتاب ءِ نام مستریں انسان محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جو آئی توکا نعتے منی دیما ایں، اے نعتا آوارگیجیں دیوان ءِ توکا۔ نعت چو اے رنگا ایں کہ پمیشا من گراں، پمیشا من گراں تئی شکلیں ناما۔ پمیشا من گراں تئی شکلیں ناما کہ بارت انت تنگیں زردانی ہوشاما۔ چہ دنیا ءِ درہیں جنجالاں باں بے غم، کپاں وہدے تئی مہرانی ازاما۔ تو مارا شون داتگ مادنیں راہے۔ تو مارا شون داتگ مادنیں راہے، کتگ آزات چہ نازانتی ءِ داما۔ او جہانا جار جتگ تو راستی و حقے۔ جہانا جار جتگ تو راستی و حقے، اے راہا سکی تو دیستگ ہمک گاما۔ و دیمترا واجہ نوشتہ کنت کہ تو پمے بخشش ءِ واسطہ گوں اللہ ءَ، تو پمے بخشش ءِ واسطہ گوں اللہ ءَ کتگ پریات سرشپ دانکہ گورباما۔ و جہان ءِ کنڈ کنڈا شنگ و تالان کت۔ جہان ءِ کنڈ کنڈا شنگ و تالان کت اسلام، ہند و چین و روم و تا شاما۔ زبردست۔ و جہان ءِ کنڈ کنڈا شنگ و تالان کت تو اسلام ہند و چین و روم و تا شاما۔ و نبی ءِ ہنچیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ، نبی ءِ ہنچیں عشقے دئے دلا یا رب۔ نبی ءِ انچیں عشقے دئے دلا یا رب کہ مئیلیتیں دمانے واب و آراما۔ او اگاں برجاہی ءَ حقے شما لوٹت، اگاں برجاہی ءَ حقے شما لوٹت، کنت تالان رسول ءِ پاکیں پیغاما۔ ہمیش انت گڈسری واہگ منی عابد۔ ہمیش انت گڈسری واہگ منی عابد، مراتاں من، مراتاں راہ اسلاما۔ او پمیشا من گراں تئی شکلیں ناما کہ بارت انت تنگیں زردانی اوشاما۔ جی ہو، مہردریں گوشداروکاں، ہمے کتاب ءِ توکا واجہ ابراہیم عابد صاحب ءَ یک نبشتانکے کہ لکھتا، آ شفا و شفائے حق ءِ بابت ءَ نبشتہ کنت کہ ما مرچی جہد کنیں کہ ہمے بابت ءَ وتی بنگپ و سرحال ءَ ہم بزوریں کہ یک چیزے ءِ بہا کنگ ءِ وہدا شریدار یا ہمساہگ ءِ بہا زورگ ءِ حق ءَ را شفائے حق، بزاں حق ءِ شفا گوشنت۔ واجہ نبشتہ کنت۔ و بہا کنگ ءِ وہدا باید انت کہ ہمساہگ یا شریدار سہی کنگ و حال دیگ بہ بیت۔ بلے ہمساہگ یا کہ شریدار ءَ را نیادی بزاں مارکیٹ ءِ قیمت ءِ سرا سودا کنگ، بہا زورگ لوٹیت و ناجاہیں یا ناجائزیں تنگ کنگ شر و جائز نہ انت۔ یک برے حال دیگ ءَ رند، اگاں ہمساہگ یا کہ حصہ دار ءَ بہا نہ زرت، تاں رندا شفائے حق ءِ، حق ءِ شفا پشت نہ کپیت۔ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ ہم حق ءِ شفا ءِ حکم دات و گوشت کہ ہر چیزے کہ بہر و بانگ نہ بوتگ، بلے وہدے کہ حد بندی بہ بیتیں، تاں حق ءِ شفا پشت نہ کپیتیں۔ و ہمے رہبند یا اصول ءِ ردا حق ءِ شفا پیسرا ہما ہمساہگ ءَ رسیت کہ آئی ءِ دروازگ چہ درستاں نزیکتر بہ بیتیں۔ بلے چوش کہ ما اگاں گپا بجنیں، ہمساہگے، گڑا ہمساہگ بلوچ ء گوشتا کہ ہمب ء ساہگ انت۔ و پمیشکا ہمب ء ساہگ ء درور یا مثال دیگ بوتگ انت کہ گرماگے یا گرمان ء موسم کہ بوتا و یقیناً گرمی کہ کیتیں، گڑا مردم سارتیں جاگہ پٹ و پول کنت و پہ وتا گچین کنت و ہما جاگہ کہ ساہگ بہ بی، ہما جاگہ کہ سارت بہ بی، ہما جاگہ کہ وش بہ بیت، مردم ہمودا تاہیر و آرام گیپتیں و ہمودا روتیں آرام کنتیں۔ چوش کہ ہمساہگ ء را ہمب ء ساہگ ہمے ہاتریگی گوشگ بوتا کہ ہمب ء ساہگ بازیں و آئی ء ساہگ سارتیں و مردم تاہیر گیپتیں، مردم آرام ہم کت کنتیں و مردم ء را ہچ وڑیں جنجال و پریشانی ہمب ء چیرا نہ بیتیں۔ و پمیشکا ہمب ء ساہگ ء مثال دیگ بوتگ۔ نوں ہمساہگ ء را ہمب ء ساہگ و گوشگ بوتگ۔ و دومی نیمگ ء کہ ما چاریں کہ ما ہیا ہمساہگ ء حق ء را ادا کنگ ء ایں، اگاں ما چیزے ہڈ کنیں، ما جوڑ کنیں، یا رمضان چہ غیر رمضان ء، یا وشیں وردن و وراکے، یا کہ یکے ء را ما دعوت دات، یا کہ سور و آروسی مراگاہے بوت، یا کہ دگہ دومی سہمی ہما دعوت کہ بوتاں، گڑا ما وتی ہمساہگ ء را بے حال کت، یا کہ ما ہمساہگ ء حیال ء کپتیں، یا کہ نہ کپتیں، بلے ما روچ پہ روچ، ماہ پہ ماہ، سال پہ سال کہ گشتگ انت، گڑا ما گیشاں چہ گیش نزور ترانان اور وتی ہمساہگ تہ ہمساہگیں، وتی برات بے حال کتا، وتی ناکوزتک بے حال کتا، وتی ناکو بے حال کتا، وتی ترو بے حال کتا، وتی بلکنا ہما نزیک ء چہ نزیکتریں مردم، اگاں مات، اگاں دومی برات ء لوگا انت، وتی ماتارا ہم بے حال کتا، اگاں پت دومی برات ء لوگا انت، گڑا ما وتی پتارا ہم بے حال کتا۔ نوں اے سکیں ردیں عمل انت۔ مرچیگیں مئے بنگپ و سرحال ہم ہمیش انت کہ ما پرچا وتی ہمساہگی حق ء ادا نہ کنیں اور ہمساہگ ء را ما گیشاں چہ، اگاں دزی ء وہد و نوبتے کہ اتکا، و گیشاں چہ گیش ہمساہگ ء سرا ما تہمت یا کہ بہتام جتا کہ اے بہتام ہمساہگ ء را ما جتا کہ ہمساہگ تو منی لوگ ء گیشتر سرپدے، پمیشکا منی دزی کہ لوگ ء بوتا، آئی ء پشتا تئی دست مانے۔ و یک ردیں و بدیں گپے اور اے چیزاں چہ ما وتارا وتی چاگرد ء را برکینیں۔ گوشداریں یک پربندے، پدا شمئے ٹیلیفون ء 0852414370 ء سرا ہوار گیجیں۔ سرزی و نال و تناب ء ذکر کہ بوگا تو یقیناً مارا وتی ہما بانکیں سنگینیں گوہار یا کہ مارا زالبول یاد کانت کہ آ یقیناً گوں ہمے چیزاں گوں بندوک انت۔ من نزاناں کہ سرزی چیارا گوشاں و تناب چیارا گوشاں۔ نوں اے دوچاں و اے دوچ کہ استیں زالبولانی گدانی سرا دوچگ بنت۔ بلے چونکہ گران بہائی و سک سودائی اتکا، دوچانی تہا ہم گیشی اتکا و دوچانی تہرانی تہا ہم گیشی اتکا۔ مئے گوما بازیں ٹیلیفون ہم جڑتگاں اے دمانا۔ 0852414370 ء سرا یک ٹیلیفونی جڑتا، آئی ء را ہوار گیجیں۔ چاریں بنداتی کال کہ مئے گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم، پی ٹی سی ایل والا ہے، برے انور جان انا۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ ہاں، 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 ولی جان، تو اتکگے مرچی پدا۔ تو برے برے نیا ہے، تو بلے ہر رو بیا ہو۔ جی ہاں۔ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں، شما وشیں، شما لوگ، لوگ مانے مردم وشاں۔ آمین، آمین۔ تو بارے مارا بگوش کہ ترا ہمساہگ ہستیں نا؟ تو گڑا ہمساہگانی حقاں ادا کنے یا تئی حقاں ادا کنا؟ جی ہو، جی ہو، یقیناً یکے دومی گوں دردواری المی و اجدری۔ جی، جی۔ جی، جی، بالکل۔ یقیناً چیزے پچ گرگا راوے۔ و چوشیں نوبت اتکگاں کہ تو ہمساہگے کرا چیزے پچ گرگا دیم داتا کہ مرچی منی واد کٹتا یا شکر کٹتگاں یا ہارت کٹتا یا کہ منی روگن کٹتگاں یا کہ منا ٹماٹر و پیمازی ضرورت بوتا تو یا منا آپی ضرورت بوتا، تو شتگے ترا آئیا نہ داتا گوں بہیلی کتا؟ یعنی تئی ہمساہگ دست پچی ہمساہگاں اور گوں تو ہر وڑا کمک کننت۔ جی ہاں، لازم ہے کہ دومی گوں مدد و کمک ہستیں۔ بلے چونکہ شما چیزے اگر ہمساہگا بہا کتا، پرپٹی اولاکی بوتا، یا کہ زمین و جاگہی و جائیدادی بوتا، یا سہرے بوتا، گڑا اے ہمساہگا بہا کتا، ترا حالے داتا کہ میں چیزا بہا کرنگا، اولی حق تئی ہیں۔ جی۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بلے اے ڈولے مقصد تو کہ چیریں چیزاں اے ڈولے نہ بوتا یا شما ہم نہ کتا، ہم بھی نہ کتا۔ جی، جی، ولی محمد تچکیں مردمے، راستیں مردمے، لک منتوار کہ تو مارا سرپدی دات وتی ہمساہگانی بابتا و وتی جندے ہم بابتا۔ جی، دگہ چے گوشگ لوٹے دیوانے توکا؟ مرچی تئی ٹیلیفون گڑبڑیں، صاف نہ ایں۔ جی، جی، وعلیکم السلام۔ مرچی اگر تو مارا چیزے اشکنائینے گڑا کجام بیتے؟ جی، جی، بوش کنائیں۔ مرچی من لینے ترگا بندا۔ واہ۔ باز وش، باز زبردست۔ آواز شمے کٹگا انت تو آواز شت۔ او ولی محمد دشتی صاحب، شمے لک منت وار کہ شما گوما جڑتگ ات۔ یک دگہ ٹیلیفونے گوما جڑگ لوٹیت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، انور بلوچ ہیرونک ءَ گپ ایں۔ جی انور جان، وش اتکے دیوان ءِ توکا، او ما شمارا وش اتک گوشیں۔ چون مرچی گرمی گیشتر یا زی گیشتر بوتا؟ منی سر ذہن ءَ مرچی کم پورا کمتر ایں۔ مرچی تئی ذہن ءَ کمتر ایں، زی کم کہ گرمتر بوتا۔ میڈیم کم سے وشتر ایں مرچی، من نزانیں کہ تربت ءَ چون ایں۔ جی، جی، نا مرچی مئے کرا ہمے راہ وش ایں۔ او، زی گپڑے آپ ورتا، مرچی کم ورتا۔ ہاں۔ ٹھیک ہے۔ بگوش کہ چے گوشگ لوٹے مرچی من گپے سرا؟ جی سر، مرچی تو یک باز جوانیں، یک گران بہائیں، قیمتیں چیز کتا، پرچا کہ روئے زمین ءِ سرا ہر چیزے کہ پیداک بوتا یا حقوق لازم ہستا و ما اگر دورینا یا کہ انچینا کہ مئے گوں نبی بلے ہمساہگ یا کماکیں کہ مئے دستا بیت تو باید کہ ما بکنانی، پرچا کہ دگہ چیز اگر نچاراں، ہمے ٹائم کہ دبوج ٹیم بیت، تئی کرا ترا اللہ داتا، تئی کرا سبزی، فروٹی، دگہ انچیں چیزے بیت، تو یک کسانیں چنڈے ہمے یک فروٹے برو چہ ہمساہگ ءَ بدے تو ہمے چیز ءَ آگی ہمے روح ءِ سرا چیکرگی سکونے کیت۔ جی، جی۔ او ای چیز ءَ من دل گوشی آئیگی روح ءِ سرا سکونے کہ آئیگی چہ پاکی رب ترا چہ گیشتر وش بی۔ بلے۔ تو یک یار مدد تے کو آئیگی دل وش کو، پاکی رب ہم تئی دل ءَ وش کن۔ باید کہ ما وتی ہمساہانی حقوق ءَ بدیاں، باندروز پرچہ کہ یک دست ءَ چاپ توار نہ کن، انچیں وہدے یک روچے کہ مارا ہم مصیبت زندگی ہم لازم مئے کارا کیت۔ جی، پیشے دور و انونیں دورا تو چون گندگے؟ پیشے دورا ہمساہگ شرتر بوتگ یا نونیں دورا ہمساہگ شرتر؟ اگر راستیں گپا بجن سر، آ ٹائم با ہمساہگری تو 100% بوتن و ہم 10% تر اتکا اوشتاتا، انتہائی زیادہ کم ہے سر۔ انتہائی زیادہ کم ہے۔ وجوہات چی ہیں؟ سبب چی ہیں؟ تئی نظام؟ سبب ایش کہ آ ٹائم مطلب ای ٹیکنالوجی ہے یا کہ ای فلم، ٹی وی وغیرہ ای چیز سمجھ کے منزل بشی کہ نہ بوتگ، ہر کس وتی بانے توکا، وتی لوگے توکا انچو محدود ہیں کہ دنیا ہمساہگ حالات صحیح نہیں، وتی موبائل ہے یا کہ نوکیں ٹیکنیکل چیزیں، ٹیکنالوجی چیزیں انچو دلگوش ہیں کہ وتی ہمساہگ حالات صحیح نہیں، کہ ہمساہگ چونیں مسئلہ ہے، چونیں مصیبت ہے، ما وت انچو ایک تو شپاں گیتے شپاں ہمساہگ میں چیزیں مردم بنداں۔ برے برے چیزیں ما جن پاد نہ، ما گوشاں مئے مسئلہ نہیں، ہمانی مسئلہ ہیں۔ راست ہے۔ اے چیز است سر، پیشے وڑا نہیں مسئلہ ہے۔ پیشے وڑا نہیں۔ باز یک جوانیں گپے کہ تو جت، لک منت وار آگے گوں ما ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے انور جان چہ پل نیروکا۔ انور جان باز وشیں گپے جت کہ نونیں دورے توکا اگاں ہمساہگے لوگا کوکار و جاکی بہ بیت، جنگ و جدلے بہ بیت یا کہ مسئلہ و مسائلے بہ بیت، نوں ما ہمدا وتی سرا سر جے سرا ایر کنیں، آرام سرا وپسیں۔ کہ اے من چیا، اے من چیا، اے مسئلہ یقیناً مردمانا کہ استیں، دور داتا، ہرابی نیمگیا۔ اور ما جہد بکنیں کہ ہمسایگے لوگا اگر جنجالے، مصیبتے، مشکلاتے ہستیں، مان تو آئی مدد و کمک بکنیں، مان تو آئی لوگا برویں، مان تو آئی را یقیناً بساٹیں، آئی دردا درد بریں۔ 0852414370 سرا شمئے ٹیلیفون ہوار گیجگ باں و ما وداریگیں ہما چمکانی کہ آ چمک من ٹیلیفون سہر لیٹانی گونگا لگنتیں اور مئے دیم پہ دیما چشمہ توکا چہ ظاہر بنتیں۔ گڑا ما ہمے ٹیلیفونانا ہوار گیجیں۔ 0852414370 سرا۔ من لینے ترگا بنداں، اے ٹریک تیار انت، تنا وھد تک ٹیلیفون ہوار گیجیں۔ من لینے ترگا بنداں، من سبزے وادیا ننداں۔ او من لینے ترگا بنداں، من سبزے وادیا ننداں۔ جی ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ منی بانکیں سنگینیں گوہار یاسمین کہ یاسمین ءِ پل ایں اور اتکے دیوان ءِ توکا۔ یاسمین دہانی وش اتکے۔ جی چون ایں مرچی منی گوہار، اودے شمئے کرا ملک ءِ موسم؟ اچھا، سارت ایں، وش ایں اور رمضان ءِ روچگی بھی شر گوزگا ایں، ماشاءاللہ۔ جی ہاں۔ تو بگوش کہ تو ساہرا چنچکا پاد کائے؟ من 3:30 ءَ پاد کائیں۔ 3:30 ءَ پاد کائے۔ گڑا تو رسے گوں کنور تو وت کنے اگاں نا اما کنتے؟ او، ٹیلیفون شمئے سست جدا بوت۔ کاردامیانی مسئلہ ہستیں، او، اے ڈول بیتے۔ منی گوہار گوں ما ہمگرنچ ات اور یاسمین چا پلیں زامرانا۔ جی، ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام سردار۔ جی واجہ، اے کوکارے اتکگا گلزار شاہ تئی کرا۔ گونڈو۔ اچھا، گونڈو کوکار کنے۔ اچھا، گلزار شاہ؟ آہا، تو مارا بگوش کہ تئی کشا ہمسایگی ہستیں، آ کسیں یوٹیلیٹی اسٹور والے نام انت گلزار، مئے گوشداروکے ہم ہستیں۔ نو اے ایشیا ضد کتا کہ من بغیر شناختی کارڈ شمارا ساز و سامان ندیاں وردنی۔ سر، مردمے چونیں جاہلیں قومے۔ آہاں۔ چون انت؟ مردمے اگر فنڈ درچینتے، مال دا، زکات دا، خیرات دا۔ جی، جی۔ گڑا اے حساب نہ، نہ مردمے سزا پدے نا۔ ہاں، تو شی انو مقصد یوٹیلیٹی تو زر و کلدار ہم دیے، چیزی بہا ہم زورے۔ ہمے روگن کہ بازار نیاد آئیے 470 کلدار ہے، نو یوٹیلیٹی ترا 300 کلدار رسی، یک سیری سرا ترا 170 کلدار بچت ہے۔ نو اے سرکار ءَ یک سبسڈی داتا، بزاں یک رعایتے داتا پہ لس مہلوک ءَ پہ ہوا ماہ، اے رمضان ءِ ماہ ءَ۔ نو آئی ءَ ترا یک شناختی کارڈے ءِ سرا 5 سیر داں، گیشتر نہ داں۔ ہاں سر، شناختی کارڈ ءِ سرا نہ، نو یک مصیبت ءِ برو لوگ ءَ شناختی کارڈ، شناختی کارڈ ءِ پاس۔ جی ہو، جی ہو۔ گڑا پدا منت ءَ بگر۔ پدا منت ءَ بگر۔ تو کم ہبر باز وشیں ہبر ءَ، زی ما کمشنر روڈ ءَ دیما چکا ہے، دکان ءَ روگن والے ہاں۔ جی، جی۔ حیرات تھی۔ جی، جی۔ یک مردے حیرات کنگا، اے سوب سر جنیں آدم بوتگا، 7 بجے تا کہ 3 بجا۔ 3 بجا۔ اچ روچ بوتا، ہمود توستا۔ اوہو۔ اوکے، گرم ہے۔ گرم ہے، برداشت۔ پکا کمرہ ہے، پکا روڈ ہے۔ حیرات ہے، نہ، نہ، تو حیرات کنگی ہے، غریبی ہے تو حیرات دیا، تو اگر مردم ہے، تو اسی کال شانہ، اسی اللہ منگا، بابا راشن کنگا ہے۔ جی۔ سوب سر مال نہ دی، گیٹ ءَ بند۔ چہ سب در پسیلہ سب در مردم باز ہے۔ سب در دیان کا، یک یک دیان کا، دیان کا، تو کہ حیراتی کا، حیراتی قبول بھی نہیں ہے۔ جی، جی۔ یا کہ تو آئیے لوگا سرش بکن۔ داشتا، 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 حیرات را بگا، وتی مردم بیا، وتی مردم بگا، غریب مردم بلا در روچگا۔ جی ہاں، مقصد حیرات ہم روح و ریا کنگ بوگا انت، گپ مقصد ایش انت۔ اگر کسے، جی ہو، اگر تو چہ کسے اگر ایراد کن گڑا آئی ءَ را سسٹمیٹک طریقہ بکن، آئی واسطے یک راہبندے بگیشین یا راہبند اے ڈول ہم بوت کت کن کہ سجیں مہلوکاں بگوشن کہ ہر کس کہ مستحق ہے، آ وتی شناختی کارڈ ءِ کاپی بیاری، آ وتی کاپی ءَ مئے کرا جمع بکن اور آئی ءِ ساز و سامان، آئی ءِ ہیرات، آئی ءِ لوگا ما سر کناں۔ جی ہو، جی ہو، ٹھیک ہے۔ ما خیر، جی ہو، جی ہو، ما خیر ہیرات گپا نہ، ما بلکہ نہ، ما یوٹیلیٹی اسٹورانی گپا ہوں کہ یوٹیلیٹی اسٹوراں، جی ہو۔ سرکار بہا کنگا۔ اے سرکار ءِ کمزوری یک چال چلگ ءَ نا۔ کمزوری۔ جی، خوار مکن باید۔ ٹھیک ہے۔ گلزار شاہ، شمئے لک منتوار، لک منتوار کہ تو۔ جی، جی، لک منتوار۔ آگے گوں ہمراہداری کنگے، یک دگہ ٹیلیفونی گوں ما جڑے تا پلے پشتا۔ جی، السلام علیکم۔ جی، کئے چہ کجا چی؟ رشیدہ ہے منی حالا۔ جی، جی، رشیدہ، وش اتکے دیوان ءِ توکا۔ چے گوشگ لوٹے بن گپے سرا؟ نمستے۔ ہیلو۔ بلے، تئی آواز پیداگیں، گپ بجاں۔ چے گوشگ لوٹے؟ سرحال و ما کاپر سرا فی الحال ایر کتا، انو من گوشی ما بانے سرا ایر بکنا۔ تو چے گوشے؟ ہاؤ نا۔ ما مرچی ہمسائگ و آئی حقانی بابت گپ جنگا ایں کہ انچیں ہمسائگ ہستاں کہ مردمارا سک دوست دارا، ما آہانی حقاں ادا کنگا ایں، بلے چوش کہ انو ماہ رمضان اتکا، ماہ رمضان ما وتی لوگ توکا وشیں چیزے جوڑ کنیں، وتی ہمسائگ باریں خیالداری بکنیں۔ اگاں ما چیزے زمینی یا کہ جائیدادی چیزے بہا کنیں یا سہرے بہا کنیں یا کہ پہ زر و کلدار واسطہ وتی یک اولاکے، گاڑی، یک موٹلے یا سائیکل و پرپٹے کہ بہا کنیں، گڑا اولی سرا وتی ہمسائگ را جست بگریں کہ تو اے زورے، اولی حق تئی ایں۔ بلے اے وڑ بوگ۔ جی۔ بلے اے ڈول نہ ایں نا، نو مرچا ما اے ڈول کنگا نہ ایں۔ اے وڑ کنگا نہ، بلے باید بکناں، ہمسایگ اندرے بکناں۔ بایدیں بکناں، تا گپے حدا ما و ہنچو گوشیں، چونکہ شفاء حق ءِ بابت ما گپ جنیں یا شفاء حق ءِ بابت کہ یک چیزے بہا کنگ ءِ وہدا یا شریدار یا ہمسایگ ءِ بہا زورگ ءِ حق ءَ را شفاء حق گوشنت۔ بزاں بہا کنگ ءِ وہدا باید انت کہ ہمسایگ یا کہ شریدار سہی کنگ بہ بیتیں اور حال دیگ بہ بیتیں، بلے نہ بوہگا ایں۔ بالکل، بالکل، آ شریدار ہے اور ما آئی ءَ را بایدیں شریدار بکنیں۔ شما دبوج ءِ وہدا چی چی ہڈ کنے؟ دبوج ءَ گا؟ جی، جی۔ پر نا وریں، شیر وریں۔ دگہ۔ اے تو مسٹ آں، اے و مسٹ آں، ضروری آں۔ ہاں؟ اے و ضروری آں، کٹگ یا کٹگ، سردا، دگہ نی۔ کٹگ، کٹگ وریں، ہاں، کٹگ وریں۔ چولے چاٹ وغیرہ ایشا ہم اڈ کنے، پکوڑا ہم اڈ کنے۔ چولے ترا وش نہ، پرچا؟ حراب ہے؟ یک رندے یک مردے شو، دوئیں لنکوکے زرتا نا، بزاں ہمے زرانی بانکیں، زرانی بانکے گوشاں؟ ایشی ءَ را زرانی بانک گوشاں نا؟ جا۔ آئی ءَ را چونکی لنکوک گوشاں۔ چونکی لنکوک ءُ زرانی بانک ءَ چو ٹال کتنت ءُ چمے ءِ کرا یکے برتنت حلوا والا ءَ۔ گڑا حلوا والا گو تو چے منا کور کنے؟ گوشی اناں، من گندگا دنیا ءِ حلواہاں تئی دیما ایراں، تو اے حلواہاں نہ ورگا ئے۔ گوشی ابا من اشاناں بریں منی چک شدا مراں۔ گوشی بیارے پہ حلوا ءِ ورگا کہ چک شدا مراں، گڑا بیا منش وریں برے بلے منی چک شدا مراں۔ ناسرپدی نا۔ تر تو بے، تو نہ ورے۔ اچھا، گونڈوانش دئے، ترا وش نہ بی۔ تو نہ وارتا، بلے یار رندے ٹرائی بکن۔ یار رندے ٹرائی بکن، تو بسمجھ کہ وشاں۔ ٹرائی بکن، تو یلا وشاں۔ ترا ہما چیز کہ وش بی، تو آئی پدا ایشی را بسوچ کہ ما انو اے چیزا ورگا ہاں۔ شر، شر، لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے۔ Try to best. سلام۔ بلے بدے سلام۔ سلام سر جی، اقرا بلوچ۔ جی۔ مرے برات رحیم ہمراز۔ جی۔ میرے لک زامران۔ جی۔ نازیہ۔ جی۔ عمیرہ۔ بلے۔ سلامت باتے سر۔ وش دل باتے، لک منت وار کہ گوں ما ہمراہداری کنگے، بانکیں گوہار رشیدہ کہ گوں ما چہ ہوت آباد ءَ ہمراہداری کنگا ات۔ اے وہدی گچینی وہد باسانی ردا 3 بجو 52 منٹ بوتگ انت اور کلوہ ہم اتکگ انت۔ گپڑے ما جہد کنیں کہ شمئے ٹیلیفونی اگر کہتے ما آئی ءَ را ہم ہوار گیجیں، اگر ٹیلیفون نیت گڑا ما نوں رویں تچک ءَ تچک کلوہانی نیمگا۔ جی، انور ایرونکی لکھی کہ گوژن ساڑینگا تئی اے بندہ ہدا چنچو در پہ دریں تئی زمین ءِ سرا۔ خلیل سہرابی گوشی، گوژن ساڑینگا تئی اے بندہ ہدا چنچو در پہ دریں تئی زمین ءِ سرا۔ یقیناً یک پربندے کہ سلیم، بلکہ نا خلیل سہرابی ءَ گوشتگ انت۔ نوں من زاناں کہ اے پربند کئی انت۔ اگاں شما اے پربنداں جاوید صالح درگیجے گڑا اے مئے گلیں گوشداروکانی گوشانی ندر بنت۔ کنجوسی کتا مئے بانکیں سنگینیں گوہار مہرجان کلانچی ءَ لکھتی کہ تہنا السلام علیکم منی برات، مدام شاد باتے، وش و سلامت باتے، دگہ ہچ نہ لکھتا۔ مرچاں میسج کنگے ہم تحمل نہ کن، پیش انگتا برے برے دانہ دانگی ٹیلیفون کی جتے، نوں مرچاں دانہ دانگی ٹیلیفون کم جنگا نہ، او وتی کلوہ توکا ہم چیشاں کنجوسی کنگا۔ جی، من اظہر اے ایس چا گورکوپا چے، ماہ رمضان شمارا مبارک بات۔ او رمضان چیز سک گران انت۔ او بایدیں کہ اے وڑ دکاندار، دکان والا مکن انت و چیزانا ارزان بکنن۔ بالکل باز جوانیں گپے تئی، اے ایس تئی لک منت وار، تئی نام اگہ سرجمیں بوتیں تہ باز وشترا۔ او مئے گوما ہمراہداری کنگا ہیں، گوشیں کہ منی پلیں برات سلام چی پد، قدیر جان گوشگا ہیں کہ شما چون ئے، من ندا گل اینڈ فائزہ ناز شم اورماڑہ ءَ چی او لک سلام سرکن، منی پلیں برات یاسین واحد جاوید جان او عالی سلام او جی۔ سلامت باتے قدیر جان جی، لک منت وار شمے، لک منت وار شمے، سلامت کو سر بوتنت مارا۔ او من کہیں تے موفا، MOFA، وتی من مفتا من یلا وتی وہد زوال کنگا او تو مئے میسج ءَ نوانے، مئے پیسہ ہم زوال بوگا ہاں۔ او من مہر جان مہر اینڈ ملک جان چہ سری کلگا، مہر جان مہر اینڈ ملک جان، شما مفتا وتی زراں زوال کنگا و کنگا، بلے شما میسج ما ونتگاں۔ او منی نزا اتکگاں، ما ونتگاں، بلے شما زہرشانی کتا۔ او تلار ہوٹلا چی گوں ما ہمراہداری کنگا انت، یاسین داد جوڑی کنگا انت، چون ئے تو؟ بالکل ما وشوں، دیوان شمارا باز وش بوگا، شمے لک منت وار کہ شما دیوانا دوست دارت۔ او ہمے دابا مرچی رومن توکا کلوہ اتکگ انت، تو دراہیں کلوہ کہ نوں چارگا ہاں، اے یکے ہم بلوچی رسم الخطا نہ، اے دراہ گوں رومن ءَ بندوکاں۔ والسلام علیکم گوشیں کہ کمبر اکرم چہ پلیں درامکولا چے، چون ئے واجہ؟ بالکل ما جوڑ وشیں، واجہ ہدا انت۔ او دیمترا گوشیں کہ برات او کارندہ چون انت؟ دراہ وش و جوڑاں۔ دیوانا شما دوست دارگا، شمے لک منت وار۔ او شما شتگے گارے کمکے مدد نیستیں۔ اچھا۔ من زاناں تو چی نوشتہ کتا؟ شما نوشتہ کنئے کہ دیوان باز وشیں بی، او سر، مدد نیستیں۔ او گپ ہمساہگ تو بارا گپ جنگ ءَ، بلے رومن توکا وانگ سک گران ایں۔ منی واجہیں برات دیمترا اگاں شما کلوہ راہی کنے گڑا رومن ءَ کمو کٹ بکنے، بلکہ نا وتی بلوچی رسم الخط ءَ گڑا ارزانی بیتیں۔ عابدہ تو ہم رومن توکا نبیستگ، اوتاباد چہ تئی ٹیلیفون ہم لگتگ، دیوان ءَ دوست دارگ و گوشدارگ ءَ نیک دعائی کنگ ءَ شمے لک منت وار۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام، جی من عبدالرشید جندالی چہ اپر میتگ کمپران۔ مرچی ترا مین آف the match بوگی ایں، شریں گپ بجاں ہمے بن گپ ءِ سرا۔ قدیر جان، چو کہ تو ہمساہگے، پسنی بارے ہمساہگ سب کلا کشتگی دارے کہ اللہ پاک ہستیں، ہمساہگ شریں سب کچھ بیتے۔ ہمساہگ ہستیں دولت یک چیز کہ ہمساہگ ہم بیتیا گڑا آ پیاز، سارتیں پیاز پر دنت، کجا وڑا دنت کہ اگر تئی دوریں سیاد وارث بی، ترا اگہ ادا افسوس تکلیف بی، آ تئی دردا نوا، ہمساہگ شریں تئی دردا وا۔ تئی ہر وڑیں سامان، تئی ہر وڑیں کمکا ہمساہگ کنت، ہمساہگ ہر وڑ بی تئی آ تئی استعمال کرتے، او شادی تو منگا بی۔ اگر تو شر ببے تئی ہمساہگ لازماً شر، اگر تو خراب بے گڑا تئی ہمساہگ ہم خراب بی۔ شری وترا لوٹی، اگر تو وت شر ببے گڑا ہمساہگ ہر حالا گوں تئی مدد کرتی۔ بلے۔ اگر مہر بدیا ترا مہر تقوی جتا بکنا تئی جتا۔ بالکل۔ ما جست کنگ لوٹیں ترا چو شریں ہمساہگ ہستیں یا کہ تو وت شریں ہمساہگے پہ دگراں؟ الحمدللہ، تقریباً ما ہر جگہ کہ رواں، من اللہ پاک انچو سر انسائٹ داتا کہ من یک برے تاوان ہر برے کمک ہم کناں۔ تو منا بس ہما زمانہ کار آتا اور منی روگا کہ آتے تو گل نہ بلکہ گمگین بنت، پرچہ تو شدے۔ تو گڑا ہر جاگہ ہمساہگ دارے پر تو آہاں دھوکہ چیا دیئے؟ گڑا تو مرو نہ، چو مکن، تو یک جاگہ بنند۔ بس منی سرجم مجبوری۔ ہاں، مجبوری بنت۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل، بالکل، مجبوری بنت، پرائیویسی بنت، آنگو ما روگ نہ لوٹیں۔ لک منتوار، باز زبردستیں گپ اتنت تو جتنت، ماشاءاللہ، مرچی مین آف the match تو ئے۔ جی، وعلیکم السلام۔ وعلیکم السلام، سلامت بات ئے۔ وہد پاس دی گڈی سیمسرا سر بوگی انت۔ پری گل دشتی ءِ میسج مئے دیما ایر انت، چہ پلیں دشتا، ماشاءاللہ۔ تو بلوچی رسم الخط ءَ نبیستا۔ و سلام ءَ چہ پد دیوان ءَ دوست دارگ ءَ گوش دارگ ءَ بڈی بارے سلام مہرجان کلانچی و سرائی کتگ۔ دشت رگت وڑ بازار ءَ چہ رسم الخط بلوچی ءَ کوثر کریم سلام دیگ ءَ و جوڑی کنگ ءَ انت۔ شما ہم کنجوسی کتا، وتی میسج ءِ توکا گیشیں میسج نہ لکھتا۔ مئے گوشداروکے نوشین دشتی سلام ءَ چہ پد جوڑی کنگ ءَ انت، جوڑی انت، بالکل ما جوڑ وش برابر انت۔ دیوان ءَ دوست دارگ ءَ لک منتوار۔ اے دورا کس غریبیں ہمساہگ ءِ حق ءَ ادا نہ کنگ ءَ انت۔ و ہر کس ءَ امید بی، ہر کس ہمائی کرا روت انت۔ و سلام پہ درستیں گوشداروکاں۔ جی، وعلیکم السلام۔ ہمے دابا مئے گوما ہمراہداری کنگ ءَ انت یک کلوہے شیرین گل دشتی ءِ۔ سلام ءَ چہ پد گوشیں کہ منی مہروانیں برات قدیر، تئی طبیعت چون انت؟ بالکل ما وش جوڑ برابر ایں۔ دیوان ءِ واسطہ تو ماشاءاللہ ءَ کشتا۔ دیوان و مراگش ءَ دوست دارگ ءَ ئے و وتی مٹ وت بی گوشگ ءَ ئے۔ و سلام تو چہ برسی دراہیں گوشداروکاں۔ سلام ٹو آل۔ سلامت بات ئے۔ شنکو آخری ءَ نبشتہ کتا۔ جی، شاہ فیصل، باز جوانیں پیغامے شاہ فیصل چہ گورکوپ ءَ چہ راہی کتا۔ درستاں چہ پیسر یک مردمے وتی زندگی ءِ اداروکی بارہ ءَ بجیڑے، گڑا رندا ہما چیزا، ہما کارا، ہما عزت و شرفا، غیرتا پہ وت دوست دارے و پسند کنت، گڑا باید انت کہ ایشاں پہ دومی ءِ دیگا راضی بہ بیت۔ کمو ہما درداں، ہما رنجاں کہ وتا دردناک زانت و دومی ءِ مدتا ہمگرنچیا لوٹیت، و گڑا باید انت کہ دومی ءِ رنج و درداں وتارا ہوار بکنتیں، گوں مدت و تعاونا بکنتیں۔ گوں ہمساہگ ءَ یکے دومی ءِ باہوٹ انت و بلوچ ءَ باہوٹ ءِ سک باز حفاظت کتا۔ سلامت بات ئے۔ باز جوانیں پیغامے، لک منتوار شاہ فیصل، تئی گڈی پیغام ءَ تو اتکگ ءَ دیوان ءِ توکا۔ لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ باہوٹ بات ئے۔